مصور کھوسو صاحب، سرور کھوسو صاحب۔ امجد خاصخیلی، ظفر کھوسو صاحب۔ جی تھرا۔ سائیں صدام شاہ بادشاہ، میر کھوسو صاحب، شکیل احمد خاصخیلی، نوید احمد ملاح صاحب، بسم اللہ۔ جی کہڑا۔ او نینہہ لڳا ننڈ پھٹ ڳئی۔ نینہہ لڳا ننڈ پھٹ ڳئی، کیݙوں عشق دی آفت آئی۔ اساں آکھیا دل وندریسوں، پر لڳ ڳئی چوٹ سوا۔ آ ڳیا مٹھ وچ ساہ سمورا، پر یار دی کل نہ کائی۔ مہر شاید مار گھتیسی، اے تاں جانب دی جدائی۔ اساں ہک صورت دی سک وچ ہیں، ودے ݙیہدے او ہک ہک وچ ہیں۔ اوندی ڳول اساکوں رول کیتے، پڄ ویندے ہر وچ جھک تے۔ سک تاݨ جہان دی بھل ڳیسے، او جیڑھا بھل ٻیٹھے اوندی چھک وچ ہیں۔ جیڑھا ارشد سک دا واقف نئیں، ݙینہہ رات اساں اوندی سک وچ ہیں۔ سردار کہتے ہیں، ہے منزل دور محبت دی، پندھ پیار دے راہی کر سڳدن۔ ول واپس نازش نئیں ولدے، توݨے مرݨا پووے مر سڳدن۔ کجھ بھ تھئے ڇا بھ تھئے یار ݙے ویندس۔ ہا سر ونڄے بھل ونڄے پرینہہ ݙے ویندس۔ بھل مراں مرݨ ݙیو کون مان مڑندس۔ کجھ بھ تھئے ڇا بھ تھئے یار ݙے ویندس۔ بھل مراں مرݨ ݙیو محبوب سان ملندس۔ او سر ونڄے، ہا سر ونڄے، او سر ونڄے۔ وسدے رہو۔ سانگو ناهي ساهه جو، آسرو آهي الله جو، ڦاٿل آهيان واهه جو۔ سانگو ناهي ساهه جو، آسرو آهي الله جو، ڦاٿل آهيان واهه جو۔ ڪجهه به ٿئي ڇا به ٿئي يار ڏي ويندس، ڀل مران مرڻ ڏيو محبوب سان ملندس۔ او سر وڃي، ها سر وڃي، دا سر وڃي۔ خاص فرمائش نانو ملاح، منٺار مشوري، نثار ڪورائي صاحب، نويد ملاح، زاهد ملاح، حاجي اميد علي کوسو صاحب، گلزار کوسو، مجيد کوسو صاحب، ذاڪر کوسو صاحب، سيٺ ارباب کوسو صاحب۔